بیسک چیزاں ترائے ہن دوستو، جنہاں نے انسان کوں کیا ہے غفلت دے وچ ڈال ݙتے۔ پہلے نمبر تے وے دوستو دولت، ݙوجھے نمبر تے وے اولاد، تریجھے نمبر تے وے دنیاوی مقابلہ بازی، یعنی کہ ݙیکھا ݙیکھی، جیکوں اساں آہدوں اپݨی زبان دے وچ کیا؟ ݙیکھا ݙیکھی دوستو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینداں تساں سارے بھرا خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ ایاک نعبد و ایاک نستعین، اے اللہ تیݙی عبادت کرینداں اور تیݙے کنے ہی مدد طلب کرینداں۔ دوستو، انسان کوں کیڑھی چیز نے غفلت وچ سٹیا ہویا ہے؟ انسان اپݨے رب کنے کیوں غافل تھی ڳئے؟ او کیڑھی وجہ ہے جیڑھی چیز نے انسان کوں اپݨے خالق کنے، مالک کنے، رازق کنے، رحمان رحیم، حفیظ رب کنے کیا کر ݙتے؟ دور کر ݙتے دوستو۔ قرآن مجید وچ آندے دوستو، جیندا مفہوم ہے، تہاکوں زیادہ دی طلب نے کیا کر ݙتے؟ غفلت وچ ڈال ݙتے۔ زیادہ دی طلب، اتھاں زیادہ دی طلب توں مراد ہے دوستو دنیاوی طلب، مال دولت دی طلب۔ بیسک چیزاں ترائے ہن دوستو، جنہاں نے انسان کوں کیا ہے غفلت وچ ڈال ݙتے۔ پہلے نمبر تے وے دوستو دولت، ݙوجھے نمبر تے وے اولاد، تریجھے نمبر تے وے دنیاوی مقابلہ بازی، یعنی کہ ݙیکھا ݙیکھی، جیکوں اساں آہدوں اپݨی زبان دے وچ کیا؟ ݙیکھا ݙیکھی دوستو۔ جیویں کہ دوستو حدیث پاک دے وچ آندے، جیندا مفہوم ہے دنیا مومن واسطے قید خانہ اور کافر واسطے جنت ہے۔ انسان جیڑھلے زیادہ دی طلب وچ لڳ ویسی نا، دنیا کوں پاوݨ دے وچ لڳ ویسی نا، او آخرت کنے کیا تھی ویسی؟ غافل تھی ویسی، آخرت کوں بھل ویسی۔ ہیں چیز کوں دوستو کیا آہدن؟ غفلت آہدن۔ حضرت علی رضی اللہ عنہ ہک واقعہ بیان کریندن، روایت وچ آندے کہ ہک شخص ہئی، ݙینہہ رات کماوݨ وچ لڳا پیا، ہوں کوں کوئی پتہ کائنی عبادت کیا ہے، نیکی کیا ہے، ذکر کیا ہے، ٹھیک نا، انسان دے حقوق کیا ہن، کجھ کائنا، صرف ہوں کوں پتہ ہا تے کماوݨ دا پتہ ہا۔ آہدن ہک ݙینہہ کیا ہے، محنت مزدوری کر کے واپس آندا پیا، تے اوندا گزر کتھوں تھئے؟ قبرستان وچ تھئے۔ ہک قبر دے اتے لکھیا کھڑا ہے، اے او بندہ ہے، دنیا جمع کریندے کریندے اپݨی آخرت کیا کر ݙتی اس؟ ضائع کر ݙتی اس۔ آہدن ایہا ڳالھ ہوں بندے کوں اتنا دل دے اتے لڳی ہے، اتنا دل دے اتے لڳی ہے جیویں تیر لڳا ہووے۔ آہدن ہوں بندے نے ہوں وقت توبہ کیتی ہے، فوراً اللہ دی طرف کیا کیتے سی؟ رجوع کیتے سی دوستو۔ دوستو، غفلت دا وݙیاں وجوہات کیا ہن؟ پہلے نمبر تے وے دنیا دی محبت، اولاد دی محبت، ٹھیک ہے نا، سوشل میڈیا تے فضول مصروفیات، لمبیاں لمبیاں ساݙیاں امیداں اور گناہیں دی کیا ہے؟ عادت دوستو۔ اے چار چیزاں کیا ہن دوستو؟ غفلت دی ٻہوں وݙی وجوہات ہن۔ دوستو، ہیں غفلت کنے اساں کیویں بچ سڳدوں؟ پہلے نمبر تے دوستو، ساکوں قرآن مجید دی کیا ہے؟ بلا ناغہ تلاوت کرݨی چاہیدی ہے۔ پنج وقت دی نماز اپݨے وقت مقرر تے ادا کرݨی چاہیدی ہے اور موت کوں کثرت نال یاد کرݨا چاہیدا ہے۔ نیک لوگاں دی صحبت اچ کیا ہے؟ اساں اٹھوں ٻہوں۔ دنیا دی محبت کوں دل دی بجائے ہتھ دے اتے رکھوں۔ اے او چیزاں ہن جنہیں کوں اساں کریسوں، اساں غفلت آلی زندگی کنے بچ ویسوں دوستو۔ دوستو، انسان کوں کہیں دشمن غفلت وچ نہیں سٹیا، بلکہ اوندی اپݨی خواہشات اور دنیا دی محبت نے اونکوں کیا کیتے؟ غفلت وچ سٹیا ہوئے دوستو۔